عطا فرما۔ نیاز حسین پوار مالک شفاء کلی کاملہ عاجلہ نصیب فرما۔ کاشف رضا جوتا مالک شفاء کلی کاملہ عاجلہ نصیب فرماویں۔ تمام در دعا دی قبولیت دی خاطر بلند تر صلوات پڑھو۔ صلوات با جماعت پڑھو، سونی پڑھو، سارے رل کے پڑھو۔ قبلہ اجازت مالکان دی نوکری عشق دی نماز میں ذکر پاک باقاعدہ شروع کرا۔ میرا دل پہچان لے ہمادی اہل بیت سفیر سخن قادر الکلام شاعر جناب غلام عباس محسن نقوی انہاں دے کلام دے نال میں ذکر پاک دا آغاز کرا۔ انہاں دی بلندی درجات دی خاطر انہاں لکھا ہے شجاعت کا صدف مینارہ الماس کہتے ہیں، شجاعت کا صدف مینارہ الماس کہتے ہیں، غریبوں کا سہارا بے کسوں کی آس کہتے ہیں، غریبوں کا سہارا بے کسوں کی آس کہتے ہیں، یزیدی سازشیں جس کے علم کی چھاؤں سے لرزیں اسے ارض و سما والے سخی عباس کہتے ہیں۔ اسے ارض و سما والے سخی عباس کہتے ہیں، خوش بخت وہ دہلیز ارم چوم رہا ہے۔ کیڑا خوش نصیب ہے جیڑا جیندے جی جنت دی چاچا دہلیز بھی چوم تاریخ اللہ دعا کی نہیں ہے۔ خوش بخت وہ دہلیز ارم چوم رہا ہے، سمجھو کہ نجف کا وہ حرم چوم رہا ہے۔ سکندے بھائی جن موتی پیش کریں دا پیاں، خوش بخت وہ دہلیز ارم چوم رہا ہے، سمجھو کہ نجف کا وہ حرم چوم رہا ہے، تا حشر وہ کربل کا وفادار رہے گا جو شخص بھی غازی کا علم چوم رہا ہے۔ سبحان اللہ۔ بہت سونے انداز نال تو سماعت کیتے، لیکن نہیں میں صبح صبح آئے بیٹھے ہوئے نا تے تھکے کو نہیں ہوئے بیٹھے، نعرہ ہوئے نہیں ہوئے مارا۔ نعرے دی گونج آئی، ہاں ٹھر گئی۔ کوئی عام عمل نہیں علی بادشاہ دا پاک نام چاہنا، ختم قرآن دا ثواب، ہیک دا نا دو دا نا۔ امام جعفر صادق علیہ السلام سارے صلوات پڑھو پاک دا۔ سرکار کل سائل نے سوال کیتا، توالی جد اقدس دا نام مبارک چاہنا ختم قرآن دا ثواب ہے؟ سرکار فرمایا ہاں ختم قرآن دا ثواب ہے، لیکن پتہ ہی بھی کتنے ختم قرآن دا؟ جیڑا حاضر بیٹھے گالوں دے نال دیکھے دے میں تو سنے مولا ختم قرآن دا ثواب ہے، توالی جد اقدس دا نا چاہنا۔ سرکار کے فرمیندہ ختم قرآن دا ثواب ہے، لیکن ہیک دا نہیں، دو دا نہیں، ہزار دا نہیں، دو دا نہیں، 3000 دا نہیں، 4000 دا نہیں، 16000 ختم قرآن دا ثواب ہے۔ جڑا صدق نیت نال میرے پاک دادے دنا چاہوے وقت او 16000 ختم قرآن ہی توڑا پڑا ہویا نا، میں جعفر صادق دا پڑا ہویا۔ کیا کہ سبحان اللہ، کیونکہ یہ جڑا تساں نام علی بلند کریں دے ہو، صدا بلند کریں دے ہو، کہ تساں ذاکر واحد خطیب شاعر دے ہوتے کوئی احسان نہیں کریں دے، اپنی قبر دا فائدہ کریں دے، اپنی آخرت دا فائدہ کریں دے۔ فضل کدیں نہ بھولا میں فضل دے بابے دے، یہ تو انتواری میری اپنی زبان ہے، یہ تو کوئی فارسی یا عربی علی گال ہے کوئی کونا۔ فضل کدیں نہ بھولا میں فضل دے بابے دے، تو دیکھ علم دے پچھا میں فضل دے بابے دے، تو دیکھ علم دے پچھا میں فضل دے بابے دے، ولا دا ملک ہجی کر علی دے ہاتھ دے وچ، وفا دا ملک ہے ناوے فضل دے بابے دے۔
سبحان اللہ ولاد ملک ہجے کر علی دے ہاتھ دے بچ وفا دا ملک ہنا میں فضل دے بابے فضل دے بابے دے مظہر کبریا ہیں علی توجہ ہے میرے پاس مظہر کبریا ہیں علی مظہر مرتضی کون ہے سر چاہ کے ایک دفعہ میرے نال دے دے آسو تسان تے لطف آسی مظہر کبریا ہیں علی مظہر مرتضی کون ہے جس میں حیدر ہی حیدر دکھے میرے غازی سوا کون ہے جس میں حیدر ہی حیدر دکھے بھائی جان میرے غازی سوا کون ہے شاہ کونین کی ہیں دعا سیدہ طیبہ طاہرہ شاہ کونین کی ہیں دعا سیدہ طیبہ طاہرہ کوئی بتلائے گا کیا مجھے سیدہ کی دعا کون ہے سیدہ کی دعا کون ہے ہیں جہاں میں حجاب خدا عالیہ بنت شیر خدا جڑا جیندہ بیٹھے ساگندہ بیٹھے گالوں دے نالے ہیں جہاں میں حجاب خدا عالیہ بنت شیر خدا ماں سوائے ابو الفضل کے عالیہ کی رضا کون ہے بسم اللہ مالک منظور و مقبول فرمامن ماں سوائے ابو الفضل کے عالیہ کی رضا کون ہے ان میں ذکر کریں اپنی کردگار وفادہ گال آ گئی ہے 11 شعبان دی حیران تھی ویسو بھئی گال کریا تھا 4 شعبان دی کریا لیکن گال وہ خاص بھی آ کرے نا 11 شعبان یوں خاص ہے ایک دفعہ سار چاہ کے نیوز حسین 100 میرے پاس ہے 11 شعبان یوں خاص ہے پاس اکبر کے عباس ہے جڑا حاضر بیٹھے بھائی جان گال ہوندے نالے 11 شعبان یوں خاص ہے پاس اکبر کے عباس ہے شاہ نے پوچھا بتا عالیہ حسن کا کبریا کون ہے کیا کہ شاہ نے پوچھا بتا عالیہ چاچا تھوڑا جب پچھا بیسی بہت زیادہ اگہ نہیں بھی لگے تھوڑا اگر ہوتی ونیا دو قدم پچھا تھی ونیا ایک سلوات سارے رل کے پڑھو چا بسم اللہ 11 شعبان یوں خاص ہے چاچا کے شیر والا سنا مانچا 11 شعبان یوں خاص ہے پاس اکبر کے عباس ہے شاہ نے پوچھا بتا عالیہ حسن کا کبریا کون ہے ہون تک میں جو کچھ پڑھتا رہ گیا تو سا چپ کر کے اگر سن دے رہے کہ تو سا سونا سنے چپ کر کے کہیں نہیں سنا اگر کوئی بھی چپ کر ہی گئے تو خیر ہے ہون جڑا میں شیر پڑھتا پیا جڑا جان بوجھ کے چاچا ہون چپ کر ویسی نا ہون میرا ہاں رکسی بہت بڑا طریقہ پیا دسے نا گر پرکھنی ہو تو نے وفا یہ طریقہ میرا آزما جے دیکھنا ہوئے بے وفا کون ہے وفادار کون ہے ہن میں دے دھنگیڑا چپ کر کے باندھے گر پرکھنی ہو تو نے وفا یہ طریقہ میرا آزما نام عباس لے چہرے پڑھ دیکھ لے با وفا کون ہے کیا نام عباس لے چہرے پڑھ دیکھ لے با وفا کون ہے میں کو مشکلہ تو نہیں ڈر لگدا میں اپنے موضوع تو ہٹنا ہی کو نہیں میں کو مشکلہ تو نہیں ڈر لگدا میں کو آسرا قدر شناس دا ہے میرے سامنے ماتمی چہرے بیٹھن غازی شہنشاہ دے مرید بیٹھن اے نہ بولے سن کون بولے سی میں کو مشکلہ تو نہیں ڈر لگدا میں کو آسرا قدر شناس دا ہے میں کو علم دی چھان دلے انج لگدا ہے میرے سار ہوتے ہاتھ عباس دا ہے سبحان اللہ سونے انداز نال جناب نے سماعت کیتے سلوات ایک بار جماعت سارے رل کے پڑھو یہ اچھی پڑھ بیٹھے تو کوشش کرو ایک جھکی سلوات پڑھ کے دیکھو
الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بلند صلوات والا حسن المسموم وعلى حسین الغریب چاہیے لاشا بن وچ ڈھیر سید مالک سنے کو قبول فرمائیں نوکر اچھا لکھ واری پڑھتا رہے ونجھے کیونکہ سیدی شبیہ ہے میرا بھیرا پڑسی مسائل میں جڑے موضوع تے کھڑا ہو تو نہ ہٹا میں کیڑی گال کی تھی چاہیاں لاشاں بنوے ڈھیر سید میرا ہاں ڈردا کھڑے اللہ جانے میں پڑھ سکی ہوئے اللہ جانے نرم دل مومن برداشت کی میں کرے سنسارے رل کے پچھو اکبر دبابا ساری دیوار جو ساری دیاں لاشاں جیندہ رہ گئے اللہ جانے کہتے دی لاش چاونی یہ کوئی نا کرلا کے رو مالک ہے قبول فرمائیں جڑا ساری دیوار لاشاں چاچا کے تھک پہ اللہ راسی دا اپنا مقدر دیکھو اندھی اپنی لاش وڑا لگوئے نہیں سونا رو بیٹھو باب الحوائی نمہ صاحب بھی پڑھتا جھولی پھیلا بے چاچا کوئی تو خالی نہ ویسی چاہیے لاشاں بن وچ ڈھیر سید ہوتے غریب نہیں سدوایا ایک واری نہیں دو واری نہیں کئی واری کیا ہے غربت و جد لاش عباس صدقے تھی پوان نوکران چاچا لکواری پڑھتا رہے ونیا کئی واری کیا ہے غربت و جد لاش عباس آیا میں ڈال کئی واری آکھیے ہے غربت و جد لاش عباس تے آیا جیڑی اب تو ہون تک وضو نہیں آیا اندھے کی دھیان بھی اپلدا چا علم نشان کو خیمیاں وچوا شاہ بھیڑ کوا پر جایا سنی موت ابا صدی بالانے وانین پانی دا چا صدقے نوکران اکواری پڑھ دے منیا چا علم نشان کو خیمیاں وچوا شاہ بھین کوا پر چایا سنی موت باس دی بالانے وہ نہیں نا پانی دا سونا رو بیٹھیو
سوائے غم مظلوم کربلا دی دنیا کا کوئی غم نہ لکھو وقت دی مناسبت نال مختصر جیاں ذکر مسائب ہائے ہائے کوئی وکھرا جیاں پیار ہے نبی دی خالی ولی ہوئی تھی کوں ابو الفضل العباس نال تاریخ کھڑا پڑھنا ایڈا وکھرا پیار تا ہی نا جیڑی سجے ہاتھ دے نال تسبیح بھی نہیں پڑھ سکتی اللہ جانے کتنا پیار ہے جو دکھے ہوئے ہتھاں دے نال وط بھی عباس دے چولے ضرور سی گئی لیکن علماء صاحب میں کیا پڑھ سکتا عراق دا وسطہ ایک عالم ہے یہ روایت کریں دے یاد میں جنہ کربلا ہوا نا ہک ہک دیوارج کئی واری آکے شبیر دی زیارت کراں لیکن فضل دے بابے دی زیارت میں کدیں کرے نا کئی واری شبیر دی زیارت عباس بادشاہ دی زیارت کہیں یہ روایت کریں دے ایک رات میں عالم خوابی ڈٹھے ایک کالے برکی والی بی بی ہے جڑا حاضر بیٹھے میں نہیں ہوں دے نال گا میں عالم خوابی ڈٹھے کالے برکی والی بی بی ہے جڑی اچھے وین کر کے روندی بیٹھی ہے بندے ایک بے کو پوچھتے پین ایک کون ہے تے کئے کو روندی بیٹھی ہے ٹھڈا صاحب بار کے اندر شبیر دی ماں اللہ راسی دے درداں کو روندی بیٹھی مالک تو نے کوکاں قبول فرما میں کہتے میں تھوڑا دور کھڑ گیا ادب دا سر جگایا میں سلام بلایا السلام علیکہ یا سیدتی و مولاتی بی بی میں کو جواب دیتے لیکن کنڈ کر گئی میں کہ بی بی پارے مذہب دا معمولی جی عالمہ پارے بابے دا دین سکھے نا ٹھٹا صابر کیا دیئے سکھیں دا ہو سے میرے بابے دا دین میں کہ بی بی نوکر دنال کوئی ناراضگی ہے ٹھٹا صابر کیا دیئے تین کیا سمجھے کلی میں ناراض ہاں جڑا حاضر بیٹھے گالوں دے نالے تین کیا سمجھے کلی میں ناراض ہاں جند دین سکھیں نے میرا بابا ناراض ہے نجف دوالی علی ناراض ہے میرے حسن تے حسین ناراض ہیں ادھے میں زمین تے جھڑ بیاں میں کہ بی بی اگر تسا سارے ناراض ہو وقتا نہ میرا اے جہان نہ میرا او جہان میں تو دا مذہب سکھیں دا ودامی میرا قصور تا دسو جا ٹھٹا صاحب بھر کیا دی انہ کلا تزور ولدی تو میرے پتر دی زیارت نہ کرے دا مالک تو نے کو قبول فرما میں تو میرے پتر دی زیارت نہیں کریں دا گھٹ کریں میں کہ بی بی یہ ہو ہی نہیں سکتا شرط ہے میں کربلا چھوڑا میں کربلا ہوا نا میں تو پتر دی ہیک دیوارج کئی واری زیارت کرے نا ٹھٹا صاحب بھر کیا نے کئی دی زیارت کرے نے میں کہ حسین بادشاہ دی پت ٹھٹا صاحب بھر کے دے اوہ تو میں آدھی بیٹھی ہیں رسول دے پتر دی زیارت کرے نے میرے پتر دی زیارت نہیں کرے اد میں جھاڑ بھی ہیں میں کہ بی بی حسین نہیں تو پتر تو حسین ہے میں روزانہ کئی باری زیارت کرے نا ٹھٹا صاحب بھر کیا دی مباہلہ دے دی تو گھن کے حسن تے حسین نبی دے بچڑیں تے میں کہ بی بی توڑا پتر کون ہے ٹھٹا صاحب بھر کیا دے ولدی ابو الفضل العباس آیا میرا اللہ شاید میں لفظ نہ پہنچا سکا میرا پتر عباس ہے ٹھٹا صاحب بھر کیا دی میرا او پتر ہے جین دے سہارے دے ہوتے میری اندھیاں نانکا وطن چھوڑا ہے نوکران لکھ واری پڑھتا رہے ونیا ولدی ابو الفضل العباس میرا پتر عباس ہے جین دے سہارے تے میری اندھیاں نے نانکا وطن چھوڑا ہے بس اچھا ہی میں دو دے روین کرے نا ہک واری نہیں دو واری نہیں بھائی جان نو واری میدان کربلا مولا دے سامنے گیا مولا اجازت دیو مولا میں لڑن میں نا مولا میں میدان میں نا جیڑے ویلے عباس بن کے آکھیا نا میں کوئی اجازت دیو اکبر دے پاک بابے دے چہرے دے ہوتے موت دی زردی آونی ہاں دیکھ کیا کہ عباس تو میدان میں نے تو میرے چہرے تے نگاہ کر میری یہ حالت ہے ٹھٹا صاحب بھر کے نجف دے پاسے منہ کر کے آدھائی نجف دوالی بابا ہون تک غازی بھی اجازت منگان آیا کھڑے اگر اے ٹر گیا تجیاں دھیاں دیا چادرہ دا کیا بن سے
नौकरा लखवारी पढ़ता रहे वञा चादर दा क्या बनसी आयो मेरा अल्लाह मैं वैन के करीब आ गया छोड़ दिता सारा मजमून हाय खेमे दे अंदर आया फजल दी मां जमीन ते लकीरें छिकेंदी बैठी हाय हाय निगाह पई फजल जरा बारू वन के कहीं को पूछा नजफ केड़े पास है हाय हाय नजफ केड़े पास अम्मा मैं को क्या पता सारे दुश्मन इन कौन दसे सी कि कहीं गाल सुनिए जनाब अबुल फजल अब्बास ने करीब आया नजफ दा क्यों बैठी पूछदी ठड्डा साहब क्या दिए फजर तो घिन के ही वेले तई कोई बीबी हिक वारी कोई दो वारी कोई त्रै वारी जनाब आलिया के सामने सुरखरो थइए लाशा आंदियां रह गई मैं सोचेंदी रह गई मेरा सरताज ही मैदान वैसी उनकी लाश आसी मैं सुरखरो थी सन ठड्डा साहब भर के दे मैं ते को क्या दसावा मैं को हुसैन दी इमामत दी कसम है हिक वारी नहीं मैं 9 वारी गया जदा भी मैं ना चेहरे दे ते मौत दी जर्दी आ वेंदी है ठड्डा साहब भर के दे अगर तू वेने तो भेड़ी को मदीने पहुंचाई हुआ है मालिक है कबूल फरमावे सिवाय गम मजलूम में करबला दे दुनिया दा कोई गम ना देखो भेड़ी को मदीने पहुंचाई वन बस मिल गई इजाजत ना पड़दा कि में जनाबे मासूम ने इजाजत घिना दी बस मिल गई इजाजत मस्तूरत के दरमियान आ खड़े ठड्डा साहब पर कहते आले मोहम्मद दे परदादार मैं अब्बास दा छेकड़ी सलाम मैं सारे दा सारा मजमून कर छोड़े मैं अब्बास दा हुण तुसा आप सोचो एक दफा ज़हन घिन वञो करबला जेंदे मान दे उत्ते वतन छोड़ के आई हैं जदा पता भी लगता है जो मैदान वेंदा पे ते वापस कोई नहीं वरना इनो अब्बास ने हथियार सजा के आखे मेरा आखिरी सलाम होवे उन्होंने जनाबे आलिया ने सर दा पुरसा करना शुरू किया है सारिया बीबियां दे पासे देख के दे अज अब्बास दे जींदे में को अब्बास दा पुरसा दे छोड़ो मैं जान दिया ई मैदान वंजना है इंदी तलाश ही वापस कोई नहीं मालिक को का कबूल फरमावे तुर गया अब्बास हायो मेरा अल्लाह सारा मजमून छोड़ दिते तुर गया अब्बास दिल दे विच सोचेंदा वेंदे सरदार आखा नहीं ये बड़े बेहया हैं अब्बास ते हमला कीता ना ये ओ बेहया हैं इन तेरे हमले दे बदले मर्दा कोल कोई नहीं घिरने मैं भी अकेला मसाए पढ़ साते तो रोसे मैं अदब दे विच गुजर गया इन्ना तेरे इन्ना हमलियां दे बदले मर्दा कोलों कोई नहीं घिनने अब्बास हाले तेरे हाथ आजाद हैं इन्ना उन्ना दे कोलों बदले घिनने जिन्ना दे हाथ पसे गर्दन बधे हुए उसे मालिक को कबूल फरमावे सिवाय गम में मजलूम में करबला दे दुनिया दा कोई गम ना देखो बस मैदान दे विच आया सारा मजमून छोड़ दिते छई दू बंद पढ़ के मिंबर भिरा दे हवाले पिया करे ना मैदान विच आया एदा रोब और दबदबा है हाय हाय अबुल फजल अब्बास दा सफा को चिरेंदा होया मेरा मौला जल्दी दे नाल वन के फराद दे दाखिल किया मशक भरी इनु मशक भर के टुरदा भी आई इनु जनाबे मासूमा रोंदी हुई बाबे दे गाल नाल हाल गिए ठड्डा साहब भर के बाबा मिन्नत लेने में कुछ छेकड़ी वारी चाचा दिखे ने जे हुण तक मातम नहीं कीता जेड़ी अख तो हुण तक वुजू नहीं होया उन दे हन पिया बिंदा मैं को चाचा दिखे ने शबीर दी आवाज़ दी दिखेंदा जरूर हां लेकिन मासूमा याद कर मैं ते को काफी बारी आखे ख्याल करें सोच के टोरे मत तेरे ही न बचे हाय हाय मत मेरा भिरा ही न बचे शबीर ने मासूमा को चाया हुण कर मातम दी तैयारी इथे ही दूध रुवैन करे ना मेंबर भिरा दे हवाले करे ना मासूमा को चाया मासूमा को अलम ढलदा होया नजर आया हाय हाय मासूमा को अलम ढलदा होया नजर आया चाचे के पास से निगाह की थी जनाबे मासूमा ने रो रो क्या दी खड़ी है वाला चाचा है वो वाला चाचा मेरा दिल डाढ़ा मजबूर है रो रो क्या दी खड़ी है मैं देखिया विच खैमिया देवो वदी झण दिए हर मस नौकरा लखवारी बढ़दा रह वञा मैं देखिया
وچ خیمیاں دیوا ودی جھن دی ہر مستور کردگار وفا نے مشک بچان دی کوشش توجہ کی دیئے اچانک سجے بازو دو تیوار ہویا رو رو کیا دے تیرے اکبر دیویل ود کھبے بازو دو تیوار ہویا دے تیری معصومہ دیویل شبیر کوشش دبوں کی دیئے میں جلدی دنال پہنچا جدوان کے ڈٹھے حالت ڈاڑی ہو کی ہے اب الفضل لباس دی رو رو کیا دکھڑے غازی ابالی تیاری نگار اور تیری لاش میں خیمے نے اڑے صدقے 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 مالک ہے قبول فرمائیں ابالی تیاری نگار تیری لاش میں خیمے نے اڑی ہے چڑے وینا دے گیتے میں محنت کر آیا جدا بار بار آکھے تیری لاش میں خیمے نے اڑی ہے تڑپ گئے ابو الفضل لباس رو رو کیا دے میری لاش نہ جا میں اکبر نہیں تے عباس نے روا الوایا میں دے دریا جی میں دیکھ کے دلیا اور تو ساکھا اکبر نوکرہ لکھواری پر ڈرے وجہ نوکر جو میں کوئی تھکتا پیا میری لاش نہ جا میں اکبر نہیں تے عباس نے را الوایا میں دہداریا جی میں ٹیک کے دلیا اور تو ساکھا اکبر چایا رو رو کیا دے تو دے گال ویچ اکبر بائی پایا اور تو دا پتر حسا نبھایا میری ہے مجبوری میں نے بازو کوئے نہیں اور تو تھکوئے زہرا نوکران نیازی حسین منت کرے ناگلہ وین سونا اچھا چاچا نوکران لکھ باری پڑھتا رہے ونیا تو آدھے گال ویچے اکبر بائی پایا اور تو آدھا پتر ساتھ نبھایا میری ہے مجبوری اور میں نے بازو کوئے نہیں اور تو تھکا ہوئے زہرا جایا اے تغالی گال کی دیئے ہن سینہ پیارا نہ کرے کوئی اکبر دے باغے جواب دیتا ہی کوئی نہ رو رو کیا دے عباس ول جو دے لاش نہ جا میں اکبر کوئی نہیں اچھر نے اکبر دا بابا رو رو کیا دا پہ چلو اکبر وہاں گمیں ناچے دا تے کو قاسم وہاں گمیں جاواں تیرے بازو کی دے ہے وہ مقتل وچ وہ اپنی دستا روچاواں میرا دل چاہتا ہے تے کو ملا